électrolyse d'une solution de chlorure de sodium, Na+, plus Cl moins AU. D'abord, cette vidéo, je vais la consacrer pour les résultats seulement de l'électrolyse et discuter à propos de ces résultats. هاد المرة نحاول نشوفوا التحليل الكهربائي ديال محلول كلورور الصوديوم، وغادي نكتفيو في هذا الفيديو فقط بالنتائج ديال التجربة فقط. دونك درنا كلورور الصوديوم dans un tube en U ودوزنا le courant électrique à l'aide d'un générateur في هذا le sens. Donc le courant qui est dans le sens, ce qui veut dire que les électrons غادي يمشيو في l'autre sens. Les électrons, علاش كندير هاد الهضره هادي باش نحدد في الراه الانود في الراه الكاثود، يعني pour déterminer l'anode et la cathode de notre expérience. Donc puisque le courant qui يجي في هاد le sens، يعني les électrons غادي يجيو في le sens inverse، وبالتالي قلنا هنا عندنا فقدان الالكترونات، une perte d'électrons، يعني عندنا une oxydation au niveau de cet électron. Toujours une perte d'électrons. La فقدان الالكترونات مرتبط بالاكسيداسيون. دونك هذا سي لانود. هنا عندنا شنو؟ هنا عندنا اكتساب الالكترونات. يعني هنايا هذا لا كاتود. المهم عقلوا مزيان الله يخليكم، ما تبقاوش تخلقوا راسكم بلي بي وبسميتو التحليل الكهربائي. نورمالمون انا ما حتى حاجه ما كتبدل. في هذه المساله هذه باش نعرفوا فين راه لا كاتود فين راه لانود، غنعرفوها فقط بلوكسيداسيون كاثوديك انوديك اي لا ريدكسيون كاثوديك. عندنا اوكسيداسيون كتتم في لانود ولا ريدكسيون كتتم في لا كاثود. دونك لوكسيداسيون فقدان الالكترونات، الاختزال اكتساب الالكترونات. فوالا. دونك هاد التجربه بينات على dégagement de H2 gaz au niveau de la cathode هاد H2 باش عرفناه كاين، عرفناه لو تيست دو H2 تيست، يعني كيفاش كنكشفوا على H2، يعني كيحدث لنا واحد لو بتيت اكسبلوزيون avec une flamme. دونك باش نعرفوا بالفعل انه لو دي هيدروجين il s'agit du dihydrogène، نقربوا واحد لا فلام هنايا وغادي نعرفوا انه لو دي المهم غيحدث لنا واحد الفرقعه. هنايا عندنا une coloration rose avec le phénolphtalène. Le phénolphtalène كشف ملون، c'est un indicateur coloré. On met quelques gouttes هنايا كنلاحظوا une coloration qui est rose. Donc il s'agit d'un milieu basique وبالتالي formation des ions H-. إذا le phénolphtalène كنرمز ليه بهذا الشكل phénolphtalène qui teste des ions H-. يعني عندنا هنايا présence des ions H-, et du coup le milieu est basique au voisinage de cet électrode. دابا نشوفوا هنايا au niveau de l'anode عندنا dégagement de Cl2 gaz qu'on peut tester tout simplement par sa coloration verdâtre, comme celle de l'eau de Javel. Vous l'avez vu يعني في الدرس الاول هذا. او لا هاد لو ديكلور كيأثر على واحد الماده اللي كتسمى لانديغو زرقاء. لانديغو النيله بالعربيه كتسمى النيله، كيستعملوها اصحاب الصباغه اللي كيديروها في الجير، كتعطي واحد اللون واحد البياض ناصع للجير. دونك هي زرقاء وملي كتخلط مع الكلور داك الزروقيه ديالها ما كتبقاش. دونك كنعرفوا انه لو كلور il s'agit du gaz de chlore. Voilà, هنايا soit coloration verdâtre soit change la couleur de l'indigo. Donc هادو هما
يعني الروائز ديال الكشف اللي كنكشفوا بهم على النواتج ديال هاد التجربه هذه.